السلام علیکم گلیں چاروکاں، من و منی جنی سیکل تمپ ٹو نظر آباد ءِ سفرے۔ اے مدام منی زندگی ءِ کہانیانی توکا کہانی۔ ہر وقت ءَ من ہمے راہ ءَ روان کنان۔ نظر آباد ءَ منا پلیں سنگتے ہست، نامی واجہ پہد بلوچ انت کہ ما ہر وقت ءَ روین آئی پتر ءَ نندین دیوان کنیں یک پلے ءَ۔ اور ما شمارا زوران و نظر آباد ٹو تمپ ءِ سفر ءَ شمارا بران و ہما پل ءَ سر کنان۔ منی وتی یک کہانی، من نام ولید داؤد انت۔ ما بار بار ءَ گوشتگ من دازن ءِ نندوک انت۔ منی مول مراد اش انت کہ یعنی ہر مردمے کہ مئے ملک نہ ایتگ، مئے جاگہ نہ ایتگ انت و مئے علاقہ نہ ایتگ انت، اور ما وتی کلنڈکیں سائیکل ءِ سرا آیاں وتی ملک ءَ کمکے وتی انداز مطابق موبائلی کیمرہ ءِ ذریعہ پیش داریں۔ سلامت بات ئے بلوچ راج، ہر کجا ئے وشیانی منگیراں بات ئے اور شمئے منت وار بیں۔ مئے چینل ءَ سبسکرائب بکنت، یوٹیوب توکا ولید داؤد اور فیس بک توکا ولید داؤد زیارت کلگ۔ اللہ شمارا سلامت بکنت، مدام وشیانی منگیراں بکنت، ہچ گم مدنت اور اے ما پل ءِ نزدیکاں رستگیں اور انشاءاللہ پل ءَ زوت سر بیں۔ اللہ شمارا وشیانی منگیراں بکنت۔ مئے دعا ہمیش انت کہ انسانیت ءَ را ہر وقت ءَ سلامت بکنت اور اے مئے پل انت، ہر وقت ءَ ما ادا نندین و قصہ و کہانی و پکنک انچیں چیز کنیں اور انشاءاللہ دیما شمارا پکنکی اگہ چیزے بوت ما اوں شما واسطہ جوڑ کنیں۔ اور اے بچکدگیں، نظر آباد بچکدگیں اور اے منن اور منی واجہیں برات فہد جان۔ تو سفر جان ہم مئے دیوان ءَ ساڑی بوت، گوں وشیں کندگاں، اور بشیر پل ہم آتک۔ اور من فہد شتیں نظر آباد بازار ءَ بشیر جان ءِ دکان ءَ چہ سبارگے زرت۔ بچک گوشن پکنک، بلے پکنک ایشی ءَ نہ گوشنت، بلوچی پکنک باز خرچ ءِ توکا انت۔ تو ما یک مرگے زرتگاں۔ تو ما اتکیں پکنک جاری کو۔ کیمرہ توکا داشتا کو۔ بس سفر جانا کو۔ اور ما نشتیں دیوان کت اور یعنی کار کنور ہر وقت ما بہر کنیں، من، بشیر جان، سفر جان، یعنی انچیں روٹینی میں کہ یعنی ما یک دومیا نیلیں، گوش من کار کناں، گوش من کار کناں، گوش من کار کناں، ہمے طریقہ ما کارا بہر کنیں اور نندیں دیوان کنیں و پکنک کنیں۔ ابتدا یعنی اے مئے ملنگیں، مئے نظر آباد ءِ شوقیں ملنگے۔ تو ہر وقت کہ مئے دیوان ءَ ساڑی بیت، اللہ ای سلامت بکنت۔ و ما ہم باز وش بیں کہ واجہ کہ مئے دیوان ءَ، اللہ ای ملنگ، اللہ دوست بنت اور مارا ہم دوست ببنت۔ اور اے کنور کار طریقہ مئے بوت۔ کنور ءَ چہ بعد نوید جان اور اصغر عمر کہ مئے ہیرو انت، مئے فلم ءِ دنیا ءِ بلاہیں ہیروے۔ اور آتک مارا کم سرپدی دات کیمرہ ءِ بارہ ءَ، چون چیزانی، یعنی یوٹیوب ءِ بارہ ءَ کہ ما نوکیں مردمے۔ اور منی برات نوید جان و فہد پل اور اصغر عمر صاحب، ما نشتیں کمکے چندے گپ جت اور مئے سبارگ بوت تیار۔ نوں ما نزدیکیا سبارگ رستگ و سفر جان۔ پاٹ مگا بو تئی چادر رو۔ سفر جان، بگو پاٹ مگا قربان تئی چادر سوتکا نوں۔ اور مئے سبارگ بوت تیار۔ ما یعنی وشتام ایرانی پیپسیا گوں جت، بٹ و مرگ بریانی اور کڑکیں چائے ہم آڑ کت و وارت۔ من بشیر پلا و آدگہ دوستاں پدا ما کلات سرا من اصغر شتیں۔ واجہ حاصل خان کمال ءِ یعنی پل ءِ نزدیک ءَ یک کلاتے ہست، وقتی کلاتے مئے لوگ ءِ نزدیک ءَ انت۔ اور ما پدا شتیں واجہ حاصل خان کمال ءِ باگ ءَ اور اے کلات سر ءِ نظارگے کمکے ما ایر اتکیں اور باگ ءِ کمکے چندے نظارگ۔ ہر کجا ءِ بلوچ راج وشیانی منگیراں بات ئے اور مدام گل شاد بات ئے۔ اللہ۔